جانم خوش آمدی. چی میخواهی؟ چی آماده کنم؟ نه رحمت، هیچ چیز نمیخورم. آخر کمال چرا با من این خیل خنک نظری میکنی؟ حافظت برگردد هم با من همین خیل رفتار میکنی؟ من بسیار زیق میشوم. بین آدمی تو اومد. با فکرم باز تو به سر اسکاوراتکا میخوایی؟ گل نازک من، برای تو یک سورپریز دارم. سورپریز؟ برای یک دختر شده دین را عوض کردن جایز بوده است. چی؟ اکنون من قرار دادم که مسلمان شوم. میلیس، از این پس میتوانی با من یک جایه باشی. نه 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 نه، غیر امکان است. نه آخر تو بت پرست هستی، دینت را عوض کردن نمیتوانی. آخر از این دختر جانم خلاص شده. تبریک میکنم رحمت، مرا از این دختر خلاص کردی. خدا از تو راضی باشد. تو فکر کردی که از من خلاص شدی ها؟ منتظر شو. یک سوئیس انا با تو. میلیس چرا در دستی تو سکاوراتکا است؟ سرم. با سرم تو زدی؟ بله ما میلیس گفتی؟ کمال خدایا شکر زیاد. کمال میلیس خوب هستی؟ چرا با سکاوراتکا با سرم میزنی؟ کمال حافظت برگشت. خدا را شکر زیاد میکنم. حافظه این وقتی برگشتنش را یافتن. این ابله کیست میلیس؟ نه، راه حق را یافتم. مسلمان شدم. ای اوف اوف. کمال به نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، امروز سرگذشت حضرت ایوب علیه السلام را که یکی از پیغمبران خدا بود برای شما نقل میکنم. حضرت ایوب علیه السلام پیغام الله تعالی را به مردم زمان خود میرساند و مردم را به یکتاپرستی دعوت میکرد. همیشه عبادت خداوند غالب و یکتا را به مردم میآموزانید و آنها را از پرستیدن سنگ و چوب‌های بیجان نگه می‌داشت. حضرت ایوب علیه السلام انسان صالح و در برابر فرمانهای پروردگار خود تسلیم بود. این بود که الله مهربان برای او مال و ملک زیاد، خدمتگاران، زن صالحه و فرزندان زیادی را عطا نموده بود. حضرت ایوب علیه السلام چاروای زیادی داشت که سال از سال می افزودند و باغ و درختان میوه دهنده داشت که حاصلش فراوان بود. حضرت ایوب علیه السلام انسان سالم و بردمی بود که در سلامتیش نقص دیده نمیشد و سالهای دراز در ناز و نعمت فراوان عمر به سر می بود. نه قحطی را دیده بود، نه گرسنگی و نه غم و اندوه را، و همیشه خداوند بی‌نیاز را برای این همه مهربانی هایش سپاسگزاری می نمود و می دانست که این همه نعمت و مهربانی امتحان بزرگی است برایش. حضرت ایوب علیه السلام خویش و تبار زیادی داشت. هم آنها را و هم مردم محلش را در روزهای وزنین زندگی دستگیری می کرد و حصه از مال و ملکش را برای آنها می بخشید تا باشد که خدا را سپاسگزاری کنند. روز از روز مال و ملک حضرت ایوب علیه السلام زیاد می شد و در زندگیش هیچ غم و غصه نداشت. خداوند تعالی بعد این قدر فراوانی و ناز و نعمت بخشیدن به حضرت ایوب علیه السلام تصمیم گرفت که او را در ناداری و روزهای سخت زندگی امتحان کند. سالهای قحطی و خشکسالی پیش آمد. مال و گاو حضرت ایوب علیه السلام از گرسنگی جان دادند. باغ و درختانش بی‌حاصل شدند و همه ناز و نعمتی که داشت نیست و نابود گردیدند. بعضی مردم حال حضرت ایوب علیه السلام را دیده هر گونه سخنهای بد را پهن می‌کردند و در حق او ناسزا می‌گفتند.
ҳасадхӯрон бошанд мегуфтанд ки худованд ба Айюб ғазаб кард ва ҳама молу мулкашро аз дасти ӯ гирифт. аммо ҳазрати Айюб алайҳиссалом медонист ки ин ҳама санҷиш аст, сабрро пеша кард ва имони мустаҳкаме ки дошт заррае кам нашуд. сабр ин нест ки дар хона биншинӣ ва интизор шавӣ ки кай худованд ба ту раҳмат мефиристад ва ҳар мушкилие ки дорӣ бартараф мегардонад. муъминон ҳамеша ба худованд таваккал мекунанд ва барои дафъи мушкилиҳои худ чора меҷӯянд ва дар баробари тамоми мушкилиҳои зиндагӣ сабрро пеша мекунанд ва ба роҳи каҷ қадам намезананд. ҳазрати Айюб алайҳиссалом низ ба худованд таваккал намуд ва аз пайи ризқу рӯзӣ берун мебаромад ва чун беморӣ ӯро фаро гирифт, назди табибон мерафт. ҳамин тавр ҳазрати Айюб алайҳиссалом тамоми дороиашро аз даст дод. ҳатто барои харидани хӯрока маблағ пайдо карда наметавонист. ба ҳамаи ин нигоҳ накарда сабру оромиро риоя мекард, ҳамеша дар баробари фармудаи Аллоҳ таоло таслим буд ва тоату ибодатро ба ҷо оварда сипосгузорӣ менамуд. бемории хонадони ҳазрати Айюб алайҳиссаломро фаро гирифт ва фарзандони баҷону дил баробараш аз беморӣ ин дуньёро падруд гуфтанд. хонадонеро ки бозӣ ва хандаи кӯдакон фаро гирифта буд, ба хомӯшӣ ва ғаму андӯҳ табдил ёфт. дар баробари ҳар мусибате ки болои ҳазрати Айюб алайҳиссалом меомад, сабрро пеша мекард ва худоро сипос мегуфт. рӯзе ҳазрати Айюб алайҳиссалом ба беморие мубтало шуд ки дар хонааш бистарӣ гардид ва мардум ҳама аз ӯ гурезон шуда буданд. зани солеҳаи ӯ барои пеш бурдани зиндагӣ берун мебаромад, бо пули ночизе кор мекард ва зиндагиашонро пеш мебурд ва то охири умр зани содиқу меҳрубон ва вафодор боқӣ монд. мардуме ки ҳангоми сарватмандӣ дар гирди ҳазрати Айюб алайҳиссалом давр мезаданд, ҳама бегона шуданд ва касе ӯро кӯмак намекард. бале муҳтарам ҷамоат, имрӯз ки пул доред ёру дӯстонатон зиёданд ва дар гирди шумо чарх мезананд ва рӯзе мерасад ки худованд молу мулкатонро мегирад ва он дӯстонатон несту нобуд мегарданд. ҳазрати Айюб алайҳиссалом низ дар зиндагӣ бо чунин инсонҳо рӯбарӯ шуда буд. бисьёри инсонҳо ҳангоми дар пастӣ афтидан даст ба дуо бардошта худоро ёд мекунанд ва чун худо онҳоро аз пастӣ берун орад, ҳамон замон худоро фаромӯш мекунанд. рӯзе зани ҳазрати Айюб алайҳиссалом гуфт: ай Айюб, даст ба дуо бардор ва аз худованд дархост кун то беморият шифо ёбад. ҳазрати Айюб алайҳиссалом дар ҷавоб гуфт: солҳои дароз худованд ба мо нозу неъмати зиёд ва зиндагии хушу гуворо насиб кард ва ин дарду ғаме ки имрӯз дорам дар баробари он рӯзҳои хуш андак ва ночиз аст. рӯзе ду бародари ҳазрати Айюб алайҳиссалом ба наздаш омаданд ва ҳоли ӯро дида гуфтанд: шояд Айюб гуноҳеро муртакиб шудааст ки ягон одами рӯи дуньё чунин гуноҳ накарда бошад. ба ҳамин хотир худованд 18 сол мешавад ки ӯро намебахшад ва рӯз то рӯз ҳолаш бад мешавад. барои ҳазрати Айюб алайҳиссалом шунидани чунин суханҳо бениҳоят сахт ва сангин буд. дар баробари ин қадар сабру таҳаммул ӯро инсони гунаҳгор гуфта туҳмат ҳам мекарданд, ҳол он ки пайғамбарони худо ҳеҷ гуноҳ намекарданд ва сухане ки аз даҳони онҳо мебаромад сухане аз ҷониби худо буд. худованд дар сураи Анбиё ояти 83 оиди ҳазрати Айюб алайҳиссалом оят нозил намуд. ба хотири туҳматҳои беасоси мардум ва аз роҳи худо дур шудани қавмаш, ҳазрати Айюб алайҳиссалом даст ба дуо бардошта гуфт: худоё, маро ранҷ расидааст ва ту меҳрубонтарини меҳрубононӣ. ва дар ҳамин сура ояти 84 худо мефармояд: пас дуои ӯро қабул кардем ва он чиро ки аз ранҷ бо вай буд дур сохтем ва фарзандони ӯ ва монанди онҳоро ҳамроҳи онҳо ба ӯ ато кардем ки
ба сабаби меҳрубонӣ аз наздики мо буд ва то барои ибодаткунандагон панде буд. худованд дуои ҳазрати Айюб алайҳиссаломро мустаҷоб гардонид ва ба ӯ амр кард ки бо пояш ба хок бизанад. ҳазрати Айюб алайҳиссалом амри худоро ба ҷо овард ва аз он ҷо ки бо пояш зад чашмаи об ҷорӣ шуд. худованд ба воситаи он оби чашма бемории ҳазрати Айюб алайҳиссаломро шифо бахшид ва ӯро аз нав ҷавону зебо гардонид. ҳамчунин зани ҳазрати Айюб алайҳиссаломро низ ҷавону зебо гардонид ва ба шумораи он фарзандоне ки пеш аз дасти онҳо худованд гирифта буд, барояшон фарзандони нав ато фармуд. худованд аз нав ба ҳазрати Айюб алайҳиссалом зиндагии хушу гуворо ва аз пештара дида молу мулки зиёдеро насиб гардонид. инсонҳое ки рӯй гардонда буданд боз ба сӯи ҳазрати Айюб алайҳиссалом рӯй оварданд ва ҳазрати Айюб алайҳиссалом мисли пеш нисбати онҳо меҳрубонӣ карда мушкилиҳои зиндагиашонро бартараф менамуд ва онҳоро ҳамеша дастгирӣ мекард. худованд дар Қуръони Карим мефармояд: мо Айюбро сабркунанда ва бандаи солеҳ дарёфтем ва ҳаққо ки ӯ ҳамеша рӯ ба сӯи мо дошт. ин аст бародарон подоши инсонҳое ки сабр мекунанд ва ҳамеша корҳои шоистаро ба ҷо меоранд. худованд заррае аз сабру таҳаммул ва имони ҳазрати Айюб алайҳиссаломро низ ба мо насиб гардонад. амин. آه زهرا آه، من تو را چی خیل میابم؟ ها؟ چی خیل؟ زینب؟ مراد جان، مرا در پشتی در منتظر میکنی؟ او چرا با من این خیر نگاه میکند؟ زینب جان، یگان چیز را گفتن میخواهی؟ این ابله رو باید با خودم عاشق کنم، دیگر چاره نیست. قهرم رو تنها همین خیل میتونم بگیرم، بعداً چی کاری خواهم میکنم. مراد جان، میدونم که وقتای اخیر نسبت من حسیاتی زیاده رو در وجودت داری. این دختر چی میگوید؟ از روزی که ما شناس شدیم من آن نگاهی تو رو در قلبم حس میکنم. چخیل؟ میدونم که تو از ترسیانه که تو رو رد میکنم همه حسیاتت رو در خودت داشته ای، ولی دیگر دلم روزی نمی شود که عذاب بکشی. عذاب؟ من قرار دادم که به تو یک امکان میدهم و تکلیفی با تو یک جای بودنم رو موافق دانستم. آخر من کی به این دختر گفتم که با تو یک جا بودن میخواهم؟ مراد، میتوانی که با من تکلیفت رو بکنی. نترس، قبول میکنم. تکلیف کن، منتظری چی هستی؟ تو جدی هستی ها؟ بله جدیم. گفتم که با تو امکان میدهم. در این مسئله جدی بودنت را نپرسیدم، در مسئله اونه که با تو تکلیف میکنم جدی هستی؟ چی گفته ایستادایی؟ با من تکلیف یک جای بودن نمیکنی؟ نه. اگر با من تکلیف یک جای بودن نکنی با کی میکنی؟ با عالم میکنی؟ نه، با او هم نمیکنم. این خیل باشد با من تکلیفت رو بکن. نمیکنم، من با هیچ کس تکلیف یک جای بودن نمیکنم، مجبور هستم. اگر آخر تو با حسیاتی من بازی کردن نمیتوانی، چرا تکلیف نمیکنی؟ زینب، من با تو وعده ندادم، چرا میگویی که با حسیاتم بازی میکنی؟ کنی با من تکلیفت رو بکن. زینب لطفاً با خود بیا میلش، من با تو این تکلیف را کردن نمیتوانم. یگان کسی دیگری هست؟ بله،
کسی دیگری هست، نفری که صاحب قلبم است. آخر چه خیلی تو با من خیانت میکنی؟ تو چی ها میگویی زینب؟ چه خیلی خیانت را گفته ایستاده ای؟ از آن دخترهای در کافه بودگی است؟ سبسته نگو زینب، این را به تو فهماندم، وای عملیات بود. نامش چیست؟ زهرا. کی؟ دخترمک از زهرا شنلی. او را دوست می‌دارم زینب. چه ها گفته ایستاده ای تو؟ معذرت می‌خواهم زینب، تکلیفت را قبول نمی‌کنم. چون که در این حیات تنها زهرا را دوست می‌دارم. غیر از او هیچ کس صاحب قلب من شده نمی‌تواند. من تنها زهرایم را دوست داشتم و غیر از او دیگر هیچ زن را دوست نمی‌دارم. از این سبب من با تو یا با دیگر زن تکلیف یک جای بودن را نمی کنم، با او خیانت نمی کنم. تا مردنم در قلب من تنها زهرا می ماند. مراد، تو زهرا رو از کجا می شناسی کی؟ او را خوبتر از من کسی نمی شناسد. ولی او دیگر مرا نمی شناسد، می دانی؟ چی گفتن می خواهی تو؟ چی خیلی نمی شناسد؟ زینب، لطفاً به من یاری ده. برای به زهرا رسیدن به من یاری ده. مراد، چی ها گفته ایستاده ای تو؟ زهرا مرد. او نمرده است زینب. بله، زهرا زنده است. زنده است تو؟ بله زنده است، این را میدونیم. چقدر که کمیسر زبید گفته بود دختر نقابدار زهرا شنلی است. چی؟ میدونم باور کردن مشکل است، ولی حقیقت همین است. زهرا دختر نقابدار است. چهرهش عوض شده است و زهرایی که می شناختیم نیست. یا خدایا توبه. به این هم مرا نشناخت. من هیچ چیز را نمیفهمم. میدونم زینب، کار کمی آمیخته است. من شخصی که میدونی نیستم. کمیسر مراد نیستم. این آدم چی ها گفته ایستاده است؟ من دوست داشته زهرا کلتکیلس هستم. من زیا هستم. اگر خواهی رفته از بالایم شکایت کن، دستگیر کنند، مرا گرفته ببرند. ولی در کجا بودن زهرایم را بگوی. میدونم که تو هم میدونی، میلیس هم میدوند، ولی میترسید که گویید. از پلیس ها میترسید. من کمیسر هستم، گفته شما میترسید، ولی من کمیسر مراد نیستم زینب. من زیا هستم، نفری که زهرا دوستش میداشت. چهرم عوض شده باشد هم، ولی حسیاتم نسبت او عوض نشده است. زینب التماس به من یاری کن، زهرایم را ببینم.
не, ин ҳақиқат нест. ин комиссар барои дастгир кардани ман дурӯғ мегӯяд. мурод, ман вақти гӯш кардани ин сафсатаро надорам. зуҳро ва зиё мурдан. تو هم به من باور نکردی ها؟ духтари ниқобдорро дастгир кунам гуфта чашмонат кур шудааст. ба фикрам ба ҳаёти ҳақиқият баргарду, ояндаатро бисӯз. боз ҳам нисбати зиё беэҳтиромӣ кард. дигар тоқати ин одамро надорам. шарманда мекунам туро, шарманда. ебои бовар ки имшав гарми бад мегзара. ман ягон кор намекунам. дастумами боло мехапам меистам. аки барои чи шумеха хушрӯи баде? омам кардагине. эй, ихтак. چی شد؟ қати арусат гап бизан хомӯш наист. ранги ганго шишта ихели рафторот қати амалиёта барбод меди. баги истироҳат кун. ҳамкор ман роҳатам, ту парво накун. эй бача, мелиси зайнаба гуфтам ки дертар биёянд, дар хона ҳеч ка нест. чӣ кори мефора кардам бигӯ. майли. خیر حالت چی خیل است؟ خوبم. تو چه خبر هستی؟ ана бубин, ман ба ту нагуфта будам ки амалиёт памалиёт дурӯғ аст. инҳо ба хона духтар оварданд. инро ба ман чӣ хел кардӣ мурод? оҳ, маро боз бо ҷорӯ пеш кард. аз ин корҳояш дилгир шудам. охир ман намефаҳмам. ту он духтарро дӯст медорӣ? чаро чунин рафтор мекунад? бале, дӯстиш медорам. ё ин ки ин духтар ба ҷанговар ошиқ асту барои ҳамин бо ту ин хел рафтор мекунад. ранги беахлако гап назан сайрам. санами ман ин хел кор намекунад, хато мекунӣ. ба худо намедонам ҳиҷрӣ. ман ин бор рафта ӯро бе ягон фикр мепаронам. ҳар духтаре ки ба ҷанговар чашм ало мекунад мепаронам. ё худоё, тавба кардам. духтаро нигоҳ кун, чӣ хел ба ҳамдигар мезебанд. худо ай чашми бад нигоҳ дорад. ту аз куҷо ин гапҳоро мебарорӣ модар? ба фикри ман мисли ду одами муқаррарӣ нишаста суҳбат доранд. духтарҷон, гапҳои беҳуда наза. ку телефон табте, телефон абутемада. телефонамро чӣ кор мекунӣ? бите гуфтанад бите гирет. ҳозири суратам ма чамани сатангчада оӣ мекунам, девона мешавам. ана шумора дар тӯймон интизорем. маро гӯш кун санам. дигар он муаззин қадамашро ба ин ҷо намегузорад. бе ин ҳам бисёр асабӣ ҳастам ки ҷанговар домодам ба хӯроки шом наомад. дигар номи ҳиҷриро шунидан намехоҳам. ман бо ҷанговар хонадор намешавам модар, бо ҳиҷрӣ хонадор мешавам. ӯро бинеда. духтарам, аз чаро бачаро бо ҷорӯ мезанӣ? ин ишқи байни моро кам намекунад падарҷон. камтар ӯро тарбия мекунаму бас. духтарам, чаро доим ӯро бо ҷорӯ мезанӣ? ин хел ӯро беақл мекунӣ. воҳима накун падар. калаи ҳиҷрӣ мисли санг аст, ба ӯ чизе намешавад. вай ҳоло ҳам ҳиҷрӣ мегӯяд. ай, боз аз он зан смс омад. ай, ба чашмонам бовар намекунам. чӣ шуд модар? ай,
این بار انیق از اوی خلاص شدیم. ای شما رو هم در تویمون انتظاریم. هجری تو این کار رو با من چخیل کردی ها؟ چخیل با آن دیوانه در یک میز نشسته یا؟ باز در نزدشون شم است. با این رسم نگاه کن، بسیار بد است. ای دخترم با کجا میروی؟ از برای خودو چقدر خوب شد که از او انیق خلاص شدیم. ای دخترم ایست سنم، کجا میروی سنم؟ ای سنم مغز چغز خیلی جان بادام پیستا چای میخری؟ خیلی چیکار کنیم دیگر؟ کار و باری ما ثروتمندان همین خیلی است. زبای جان با ما خانه رو نشان نمیدی؟ البته نشان میدم. از کجا آغاز بکنم؟ از حجرای رختی خواب. دیدی چی میگه؟ سپالی تانی صبح که میگه یکم از جای خواب سر کنه بزیب نمیشوه. بیا ماله شیرینه که خودت بگوی جان. معقوله شد. زبید را خوشش آمد. سپالی من نشانه بتم. تمام؟ خیلی بخیر رفتی. پریدی رفتی؟ یه جانب مراد در اینجا خواب بود برده است. بخیر در بالای سپالت خواب که ای بلا میدونی. خیلی تیز که حرکت کن. رفتی طرف خونه بیا میروی. مایل است. یک دو درک دارم عبدالجبار نام دارم مثل محمد صلاح فوتبال بازی میکنم ولی خطی عبدالجبار شناسان میکنم. بخشش کم در دماغم محکمت. اوزه ما قطعی خود در این طرف میگلیم. مایلش؟ مایلش. مراد شما در اون طرف بخیلید. استراحت. یعنی حجره ما اونجا است؟ آفرین دختری با عقل بوده. این خیلی باشن ما رو بسیار منتظر نکن. من زود میایم. بای بای. تو رو همین دخترک بدا معقول شید. قد قومتش نم گپ نیست. از حد نگذران در عملیات هستیم. ببین اینها در حجره امان کامیرا گذاشتن میخواهند. گویا که ندیده ای صمیمی و گرم مناسبت کن. بعد از حجره برو. وقتی اینها ما را شانتاژ کردن میخواهند دستگیرشان میکنیم. از خود نروی باز. این مراد از دهنت بوی بخیلی اومده است. اگه دیدی که هم دخترک خشنومه در غلطی درم علامت میکنه قهر میکنه. بخیلی سبسته نگوی. 100% بخیلی کردیسته. سبسته نگوی. خیلی تمام. رو خیلی جوره استراحت کن. مایلش با دقت باشه ها. تمام. ببین باز عملیات را محو نکنی ها. ای برگوشه. خیلی از خود نروی باز. بیزار کردی. آه مراد خیلی باور کردی تو. مگر من به زینب خیانت میکنم؟ زینب رو به این شانتاژی عوض میکنم مگر؟ کنی بیا گلجی. بشی جا زبید گلجی جانم چی خیل هستی؟ به خدا 100%. تسازی گلجی؟ من هم خوبم. زلفکو تنمتی در بروتم کلی کنم. تشکر جانم. باید مرا برو زبیته یا نه؟ و تو بسیار زبیده است. ای دختراست میگوی؟ میگو من موشر ما دراز کنم. بیا بی خوبیم. اعوذ بالله من الشیطان الرجیم. گلجی بیا بریم خونه دیگه اونجا سپالش ملایم تره. رفتیم بیا اونجا جای بسیار خوبه. بیا خفه مد بیا. من حجره را بسیار معقول کردم. بیا همین جا ایستیم. بیا اینجا. ولی میخواستم همین بود. رها کن. تا یک اونجا نمیرویم همینجا میستیم. ولی گلجی بیا دیگه خونه بریم که جسیایی دارم میترسم بابا. نه همین حجره زیباتر است به فکرم. دیوار اونجا ملایم تره. نه این حجره بسیار زیبا است. بیا چیکار میکنی؟ نکی خیلی وجدانی دارم نکی شک دارم. التماس یگان مرا رد کردن نمیتواند. مراد بی گلجی جان ملی با شما خدم میکشم. وجدانی سالم خدم میکشم. التماس نرسم گلجی جان. گلجی باستان گلجی اینا.
چیکار کردی؟ شیرینکم اصلکم کنی لباسهایت را برار خنک میخورم اینجا یعنی آخر هوا خنک از خنک میخورم خوب هستی؟ بیا خیلی من خوبم بیا جانکم خوبم بیا خوبم چیکار میکنی؟ کنی برار من بینم خوبم کنی نه برار یک دقیقه ایست خیر حاضر لباسایم رو میبرم زبید من یک زبید رو ببینم تو سه حساب کن میایم ماینش یک دو سه بیا سرم بته برو بیا کجا میروی زبید داد میزند ایست با کجا میروی جانم زبید آدم یک ساعتی داد زده سر دست که نمیتونی کار کن زود با اینجا بیا اینجا بیا بمونه من کسی برو چیکارش کنم یکون توصیه میتی برو بگیرش که بخرم بیا در رو مراد زبید همین عروسی من با فکر کرونا ویروس دارم معلوم است زبید باور که با یک عذاب پیش گرفتم آمدم من نتوانستم زبید در دستت چی است؟ تو چی در؟ دیده ایستادم تو خوب هستی همکار؟ یگون میدان خوب نیستم ندیدیسته؟ نمایان است زبید یگون کار کردن لازم است زبید گناهشون دستگیر میکنیم اینا چیکار میکنن مراد؟ همکار پیشکی میگویم که نیت این دخترها بد است با فکر مزاگم بلومون نکنن نکنه آماده ایستادن چیکار میکنیم؟ نه من با زینب خیانت کردن نمیتونم من اصلا با زینب خیانت نمیکنم یعنی نامی زنت زینب است زنت نوبه یادت آمد نه دویم در یاد با این حوزی در پیش رو مای زینب ما رو بهوده به اینجا دعوت کرده نکنه این کارتولا مایزا میکشم التماس زبید گلجی ما در باری مراد خواب میکنم در باری تنه خیلی خوب است یک جای میخوابیم بخدای کاری کردگی در چرچوبه قارون بیرونه نفس کشیده نمیتونم تو نترس علبوجی اومد نکه که موی طلب خیلی دوریست زینب جان بخشش میپرسم نه نکن دوریست چی قدر باز در حجره منه برود بگیم اما کجا که برود بیایم بابا باید نکن میکنم زینب زینب فکری بزیب نکن ای بازن هایشون آمدن آدم های کلاس باورم نمی آید زینب روزم بکشش برو هم قرقمی داد کنی تو رو بینم مار با تو بعداً گپ میزنم اینجا ایستا آخه با این زنها چه خیلی با ما خیانت کردید ها زینب دخترها گرفتن زبید زینب تو برو بزن دستم برو یک دقیقه ایسته آخر باز عملیات رو برباد داده حالا هم عملیات میگویی کن اینجا بیا ای دخترم ایست دخترم مؤذن ارزشت رو ندارد به این هم تو جنگاور داری کو هر دویتون رو میپرونم این خیانت رو به جزا نمیگذارم ای سرده میگم کنی بیده میگویم اتون نمیدیهد بتش گیر از این پس چی مال و پوله که جمع میکنید با دامادی بابای قادر میدید یعنی به من میدهید فهمیدید؟
فهمو. فهمیدید؟ فهمو. فهمت تو؟ فهمو. من کیم؟ جنگاور. من کیم؟ جنگاور. کیم؟ جنگاور. یازتون کیه؟ جنگاور. همجا شنه که زور گفته اکو گمشین گمشین رخصه از اینجا دیگه نبینم تون زودتر باشید سامی دیدی مردکای کلو همسین سوالی پدر من چی گریختن ها باشه دا یک روز خودم میلیاردر مکرده ایره بین چی گریختن یو بسیار بازیگری خوب هستی ها باشه 5 سال اینستی سند خوندگیم چی فکر کردی؟ ای جنگاور نبای؟ این ابله‌ها از کجا پیدا شدن باز؟ جنگاور دامادم. خیریت جاروبش در دستش نیست؟ ای دامادم تو به خونه ما نآمدی. من از تو سخت رنجیدم. چرا نآمدی؟ شیرین شنغزی سازی ها جنگاور تو در کجا هستی؟ در کجایی؟ بیا با دستانی خودم تو را بکشم. بیا پسرم به خونه همون میرویم. بیا رفتیم. جنگاور؟ چی گفتی؟ اوه خدا کانون مادر جان ماهوی خوردم جنگاور ایستا تو را میکشم. ای دامادم به کجا میروی تو؟ ای سنم زود به پلیس زنگ زن دخترم. این کنعانی دیوانه دامادم رو میپراند. مگر او جنگاور نیست؟ خودش رو نجات میدهد. دخترم آخر وی سلاح دارد. نمیشود آخر من میروم. ایست به کجا میروی مادر؟ آخر من میروم او رو نجات میدهم. دامادم ایست مادر. دیگر کندم رفتم باره آرام آرام آتش به دلم زدی انشین که خوش آمدی رویای من. عملیات را برباد دادند. اکنون با سردار چی میگوییم؟ یا خدایا یا رسول خدا. استاد هجری سلام علیکم. برای چی در اینجا تنها نشستید استاد؟ علیکم سلام هجری. چی کار کنم؟ کمی غمگینم. چی کار کردید استاد؟ زهرا رو پیدا کردید؟ یا اینکه شما برای همین زیخ شده اید؟ نه پیدا نکردم هجری. استاد از درونم صدای میگوید که ینگه زهرا رو به نزدیکی مییابید. شما غمگین نشوید. انشالله خدا شما رو زود به هم میرساند. آمین هجری آمین. کمیسر کانونی دیونه شوکت رو میکشد. شوکت چیکار کرده است؟ امروز شوکت لباسای جنگاور رو پوشیده خیرات جمع‌آوری کرده ایستاده بود که لباس جنگاور رو؟ ولی کانونی دیوانه چرا جنگاور رو کشتن میخواهد؟ نمیدونم. با فکر من میدونم. چی رو میدونی؟ سایرم با جنگاور عاشق شده است. کانونی دیوان از این خبردار شده عصبی شده است. کانونی دیوانه انیق شوکت رو میکشد. چی؟ در کجایند آنها؟ آخرون بار در اون کوچه پایون دیدم که شوکت رو تعقیب دارن، یعنی از پسش بدن. شوشو سروسی من نشود. بیاید این خیل میکنیم. چه خیل؟ سامی بسیار ترسانچک بوده ای. اوی جنگاور نزن اینم چوی سیاه بزنم. من جنگاور نیستم. اگر من جنگاور میبودم شما رو میزنم. بچه قسم خورم. سردیه دورا سردیه گفتم.
چی شد از ترس دیگر همه جنبه شق شده ها تلخ شده ها دو آدمی طرفی راستش از ما. فهمیدم جنگاور. بیایید. بزن بدبختو مرا زدن نکردن. شما به شبی خوش رو جان خواب کنیتان. او برادر جانی خودمه. پایان فرود. یک بار سرت را در بالا نگذار. برادرم من چیکار کنم؟ من از کجا میدونم که کانون دیوانه به جنگاور اینقدر دشمن است؟ جنگاور تو این کانون دیوانه را چیکار کرده؟ نمیدونم. خیر کار شدگی شد. حالا که کانون دیوانه ناآمده است بیا از اینجا میرویم. دیگر لباسهای جنگاور را نمیپوشی. بیا خطرنگ مسلم جان شوی نگیر. تا بازی جنگاور بیا میرویم. این جنگاور را اجازه میشناسی؟ پس کن حاضر این گپا را گریختیم. جنگاور در کجا هستی؟ تو رو میکشم. ایست. مونده شدم. ای سنم مگر میخوای اون کانون دیوانه دامودی مرا پرونده کشد؟ این خیل نمیشود. من به پلیس میروم. مادر چه پلیس ها؟ تو به خونه رو دخترم. زود باش به خونه رو. اوف دلم را جنگاور دامادم از گفتنی های مادرم گرفت است اکنون. همش از پشت هجری است. هجری آخر تو چی خیل با سایرم دیوانه در یک میز می نشینی؟ حساب همه این رو یک بر من می دهی. майда чам занг мезанад. алло санамҷон. ҳиҷрӣ? санамҷон? маро санамҷон нагӯй. майлаш санамҷон. охир ту бо сайрами девона чӣ хел дар як миз менишинӣ? боз дар наздатон шам буд. зуд ба ман ҷавоб биде. майдачам чӣ мегӯӣ нафаҳмидам. ист ба ту мефаҳмонам. модари ту ба модари ман расме ки дар кафе бо сайрам нишаста будед фиристодааст. очае он расмро мегӯӣ. вай мо он ҷо вайро суҳбат доштем. вай охир чиро суҳбат доштем? вай санам ягон чизи муҳим нест. вай буд ку сайрами девонаи мо ба ҷанговар ошиқ будааст. чӣ? ба ҷанговар ошиқ будааст? бале ба ҷанговар ошиқ будааст. ҷанговар ҳам ман ҳастам. ё худоё ба ман кӯмак бикун. хайр хубу кай ошиқ шудааст? кай ошиқ шудааст? дина шаб охир. дишаб? супер шуд. ҳиҷрӣ аз он девонаи қишлоқи ҷонамон халос шуд ку? бале халос шудем. ҳиҷрӣ? ӯро дидам. киро диди санам? ҳозир ман ба наздаш рафта ба ӯ мегӯям ки дигар маро нороҳат накунад. санам ту киро дидӣ? ки туро нороҳат мекунад? ҳиҷрӣ? санам аз ту мепурсам ки туро нороҳат мекунад? санам гап зан охир хавотирам кардиай? ки туро нороҳат мекунад? дастатро бардор ҳиҷрӣ. чӣ? ба ту гуфтам дастатро боло кун. ё худоё санам ин чӣ алоқа дорад? ҳеҷ нафаҳмидам. ана бардоштам. не ғайриимкон аст. ҳиҷрӣ? лабай. санам? ҳиҷрӣ магар ту ҷанговар ҳастӣ? бале санам ман ҷанговарам. ҳиҷрӣ? хуб вале чаро ниқобатро кашидӣ ҳозир?
чеҳраатро ман дидам, акнун мемурам яъне? ҳа? не, ман намемурам. ҳоло ман барои мурдан ҷавонам. санам با این کارها زهرایم را چه خیل میابم؟ او فکر میکند که من او را دستگیر میکنم. دیگر روبرویم نمیبراید. نوشی جان. تشکر. یا خدایا، این کی باشد باز؟ گوش میکنم. الو، شما ملیس شانلی هستید؟ بله منم. شما کی هستید؟ من زینب. نشناختی مرا؟ زینب؟ دخترم کی من. سالها گذشته تو دیگر مرا نمیشناسی ها؟ من هستم زینب شانلی. چخیل؟ خوش گوش کن دخترم. این هفته از آلمان به ترکیه می آیم. تو رو و ینگم را سالهاست که ندیدم. شما رو دیدن میخواهم. زینب شانلی؟ ملیس، این منم آخر زینب. خیر، پول را سپارم و روم. یک لحظه ایستید. کسی باشد نباشد، اما شما زینب شانلی بودن نمیتوانید. چرا به تو دروغ میگفتم ملیس؟ شما زینب شانلی نیستید. مرا مسخره کرده ایستاده اید. این کاری شوخی نیست آخر. من زینب هستم آخر. گوش کنید، زینب شانلی همینجا است. چرا دروغ گفته ایستاده اید؟ شما کی هستید آخر؟ بگویید. زینب شانلی در اونجا هست؟ این چه خیل می شود؟ من هستم زینب شانلی. نفری که در اینجا است زینب شانلی است. آخر چرا شما دروغ میگویید؟ چی میخواهید؟ در اصل همون نفری که خودش را زینب شانلی شناس کرده است او دروغ میگوید. ملیس، نسبت اون زن با دقت باش تا بازی دخترم است. میدانستم آن دختر چیزی را پنهان میکند. یعنی با شناسنامه ساخته به خانه زهرا آمده است. زینب، اگر زینب شانلی نباشد و یادم کی است؟ دوست داشتم زیو. امروز آن کمیسری بشرم خودش را زیو گفته شناس کرد. خواست که مرا فریب دهد. اگر می دیدی چه خیل او در روبرویم ایستاده گریه کرده میخواست که من به او باور کنم. پروا نکن دوست داشتم. من آن بیشرم را دستگیر کرده می افتانم. تو در قلبم هستی. آرامانه بخواب. برای من خواطر مباش. دوست داشتت زهرا را هیچ کس نمی رنجاند.
ملیس؟ چیزی شده است؟ کی هستی تو؟ از تو میپرسم کی هستی تو؟ تو زینب شنلی نیستی. جواب بده کی هستی تو؟ با پلیس زنگ میزنم. ایستو لازم نیست که زنگ زنی. به این هم خودم گفتنی بودم. چی رو با من گفتنی بودی؟ ها؟ چی رو؟ این سیر رو پنهان کردن دیگر معنی ندارد. کی هستی تو؟ ملیس. من زهرایم. نیست. اینجا چی باشد؟ این روزنامه زهرا است؟ این روزنامه در اینجا چی کار میکند؟ این 2 سال پیش گم شده بود. نه، تو زهرا بوده نمیتوانی. این غیر امکان است. تو زهرا نیستی. میدونم. با این باور کردن مشکل است. چهرم عوض شد. اینقدر وقت گذشت. ولی حقیقت همین است. من زهرایم.
امروز آن کمیسر بیشرم باز خودش را زیاد شناس کرده مرا دستگیر کردن خواست. پروا نکن دوست داشتم، به دست آن کمیسر بیشرم نمیافتم. تو در قلب من هستی، به راحت بخواب. دوست داشته از زهره را هیچ کس نمیرنجاند. عشقش دیگر کندم رفتم باره آرام آرام آتش به دلم زدی انشین که خوش آمدی رویای من با کانال شاهناز مدیا ابونه شوید و گذاشتن لایک رو فراموش نسازید. مرکز آموزشی کبیر سکول برای خویشمندان جهت آموزش زبان‌های با نفوذ خارجی از جمله انگلیسی، روسی، خیتایی، کوریایی، آلمانی و ترکی را به راه مانده است. علاوه بر این در این مرکز کورس‌های آموزشی برنامه‌های کامپیوتری و محاسبی با برنامه 1S نیز تعلیم داده می‌شود. اینچنین به داوطلبان کورس‌های مخصوصی تیاری برای از خود کردن سوالنامه‌های تستی جهت داخل شدن به مؤسسه‌های تحصیلاتی عالی کسبی، کالج و آموزشگاه‌های جمهوری و
хориҷи кишвар фароҳам оварда шудааст. омӯзиши фанҳои дақиқ аз қабили физика, алгебра, биология ва амсоли ин дар марказ бо ҷалби омӯзгорони бо таҷриба ва дорои тахассуси баланди касбӣ сурат мегирад. синфхонаҳо бо муосиртарин айёниятҳои таълимӣ муҷаҳҳаз мебошад. маврид ба таъкид аст ки дар марказ курсҳои томактабӣ низ пешбинӣ шуда ба онҳо мураббиёҳои соҳиб тахассус тарбия медиҳанд.